کݙاں ٹرا ہوئے مدینے چوں؟ جی بابا، میں نوکر ہاں، لکھ دفعہ پڑھدا رہواں۔ آہدے ݙسا کݙاں ٹرا ہوئے مدینے چوں؟ جوان ٻئے پاسے منہ کر ڳیا، آہدے کیڑھا مدینہ تے کتھ رہ ڳیا مدینہ؟ جوان آہدے میں حسین دی کربلا آیاں، آہدے میݙا مولا تے کربلا۔ سعید آہدے باقی دیاں ڳالھاں بعد اچ کریساں، میکوں جلدی ڈھیر ہے۔ جی بابا، جی بابا، تہاݙی محبت کوں ݙیکھ کے ہک ویݨ ٻیا کرینداں۔ آہدے میکوں جلدی ڈھیر ہے بابا، میں لکھ دفعہ پڑھدا رہواں۔ اے حسین بادشاہ دی غربت دا خط ہئی، عباس دی وفا ݙیکھݨی ہے۔ نالے المال عباس دا حکم ہے، چار دیواری توں ٻاہر خط نہ کھولے۔ عزادارو، سعید خط گھدے، جوان آہدے آ ڳیا، میں تیݙی راہ تے انتظار کریساں۔ جوان آہدے نہیں تاں تیݙے شہر اچ میکوں علی دیاں دھیاں دے ویݨ کھڑاوݨ نہیں ݙیندے۔ عزادارو، آخری ویݨ انتظار ختم، اپݨے بھائی کوں میں مر ݙیواں۔ عزادارو، سعید حویلی چ آیا، قیدی دے سامݨے ضعیفہ ماء کھڑی ہئی۔ آہدی میݙا لال دروازے تے ڳیا ہوئے، کوݨ آ؟ سعید ماتم کر کے آہدے، اماں کیا ݙساواں، میں دروازے تے ڳیا، حسین بادشاہ دا قاصد آ۔ عزادارو، جݙاں حسین دا نام آیا، آہدی میں صدقے تھی پواں، میݙے مرشد دا قاصد آ، پاݨی پچھا ہئی۔ آہدے اماں کیا ݙساواں، میں پاݨی دا پچھیا، او روندا ہا۔ اماں دعا منگ لیا تے بھرا دا خیر۔ جی بابا، جی بسم اللہ، میں نوکر ہاں۔ آہدے اماں کیا ݙساواں، میں پاݨی دا پچھیا، او روندا ہا۔ آہدے اماں دعا منگ لیا تے بھرا دو خیر ہووے۔ اماں جیڑھے ویلے دا میݙے ہتھاں تے خط آئے، میݙا ہاں لہندا ویندا ہے۔ آ اماں تیکوں عالیہ دے بھرا دا خط سݨاواں۔ آہدے نہیں میݙا لال، ہک لحظہ صبر کر، تیریاں بھیݨاں کوں سݙ آواں۔ ویڑھے اچ ٹردی ودی آہدی ہے، جلدی آ، متاں اکبر دی شادی دا خط ہووے۔ آہدی ہے جلدی آ، متاں حسن دا یتیم سہرے پیا پیندا ہووے۔ اس علاقے آلیو، سعید دیاں بھیݨاں ایویں آئیاں جیویں تسا پاݨی دو آندا ہے۔ سعید آہدے آ اماں تیکوں عالیہ دے بھرا دا خط سݨاواں۔ آہدی ہے نہیں میݙا لال، اوندا خط ہے جیکوں مدینے آلا محمد مہر تے چیندا ہا۔ آہدی ہے ونڄ میݙا لال، پہلے وضو کر۔ عزادارو، سعید وضو کر، خط کھولے، پہلی سطر پڑھی ہے۔ پڳ دے پیچ کھل کے ڳل اچ آ ڳئے۔ ماء آہدی روندا ویندے، ݙسیندا کجھ نہیں۔ عزادارو، رنے سعید رو کے آہدے کیا ݙساواں، نہیں خط اکبر دی آیو، شادی دا ڳئی مڑی اجیڑ مدینہ۔ جی بابا، جی بابا، میں نوکر، آخری ویݨ انتظار ختم۔ رنے سعید رو کے آہدے کیا ݙساواں، نہیں خط اکبر دی آیو، شادی دا ڳئی مڑی اجیڑ مدینہ۔ او میکوں مدد کیتے سݙویندا پئے وو عصمت دا پاک نگینہ۔ رو رو کے آہدے اماں کیا ݙساواں، تلے دستخط ہن، او بی بی عالیہ دے، ایں خط دا عجب قرینہ، او ایں خط دیاں چھیکڑی آیو سطراں وچ میݙی کیتی منت معصومہ۔ آہدے اماں کیا ݙساواں، اکبر کوں برچھی لڳ ڳئی ہے۔ آہدے اماں کیا ݙساواں، اوندا غازی لہہ ڳئے، او حسین کلا رہ ڳیا۔ حسین بانٹ رہے ہیں نجات۔ ساتھ لے جاؤ۔